انترفيو من الوحده للزوج نستقبلوا كل يوم واحد اللي يدير حاجه ايجابيه في الجزائر هذه تاع اليوم. واليوم راح نستقبل بور لا بروميير فوا في جو راديو نو بور لا دوزيام فوا تروزيام فوا في جو راديو الله يبارك مي لا بروميير فوا معايا انا راح نستقبل اون دريفت جيرل. سي كوا اون دريفت جيرل؟ راح نكتشفوا هذا الشيء اليوم مع الضيفه تاعي ايوا. شكرا على الاستضافة يونس. Bon, c'est quoi une drift girl? Oui. Une drift, bon, drifter, enfin une fille qui fait du drift. Drifteuse ou la Drifteuse. Ok. Yeah. C'est une fille qui fait du drift. Bon, c'est une activité de sport mécanique. Oui. Et créée au Japon. Le drift d'ailleurs. Et c'est quoi au juste drifter? C'est besoin de perdre l'adhérence des pneus, des roues arrière. Genre, c'est un dérapage contrôlé. نترجمها بالدرجه. نعم. كي يكون الكروسات تسحب بالليرو اريير بالروادي تاع اللور. سحب وتكون بروبولسيون شغل الرود متحركه ورائيه. داكور. دونك الرود تاع اللور لازم يتحركوا. هم لا يبيرد لاديرونس ما يشدوش على الكودون. سي سا. هذا هو لو دريفت. دونك سي اون ديسيبلين تاع الرياضات الميكانيكيه اللي معترف بها في الاتحاديات الدوليه اللي عندها علاقه بالرياضات الميكانيكيه. دونك ايوا انت عندك انستغرام اليوم اللي فيه 30,000 مشترك، وهذا الانستغرام هذا راكي توري فيه تقريبا كل الاشياء الايجابيه اللي راكي تعمليهم. نعم. بون لو كونت هذا انستغرام جو بارطاج فيه لا باسيون تاعي que ça soit في دريفت ولا في autre chose parce que je suis passionnée par tous les sports mécaniques mais surtout le drift. Le drift هو اللي je le pratique très souvent. دونك راني في الانستغرام او الانستغرام تاع ايوا. بون ما نقولش الاسم تاعك لانه انت راكي حابه تمشي لو بسودو تاعك ايوا. واش معناتها ايوا؟ ايوا سي ايف اون بولوني. ايف. داكور. ايف اون بولوني. عندك مولوعه بالثقافه البولونيه؟ لا ان فيت يا ما فيسبوك ريت هذا البسودو يا ما فيسبوك كنا ما نحطوش اسامينا و تو. شاكان في سون بسودو. ايوا راحت ايوا كملتها في 2010. تري بيان. حنا كي نقولوا لي سبور ميكانيك ايوا نحكوا على الرجال. دونك كي نشوفوا مراه لي سبور ميكانيك مليح مي بالا كاين ناس ما يفهموش بزاف وعلاش. كاين ناس ما يفهموش بزاف وعلاش مي اون اي لا بور سا بور لور بروفي بلي نو فهموا بلي سي بوسيبل كاين سا وكاين ماشي مانيش سو با لا سول في لو موند دو سبور ميكانيك. يا بليزيور في الموتوات في الطوموبيلات تو في الغالي تو. دونك je suis pas la seule femme في لو موند دو سبور ميكانيك. يا اسي اي سا في بليزير اي بهكذايا اللي حنورو لهم بلي بوسيبل في نيمبورت كال مجال تاع سبور ميكانيك ماشي غير الرجال. ماشي غير الرجال. انت خيرتي في سبور ميكانيك خيرتي لا ديسيبلين تاع لو دريفت. وي. اسكو كاين دي دريفت جيرل واحد اخرين في الجزائر؟ نو. انت الدريفت الجيرل الوحيده في الجزائر؟ نعم. اوكي. باش واحد يقدر يدير دريفت يحتاج مينيموم دو ميتريز على المركبه اللي يكون فيها وماشي نيمبورت كال مركبه. Pas juste le drift, toute activité لازم la maîtrise. Et le drift c'est maîtriser une voiture en dérapage. Genre راهي ما تقدرش شغل dérapage c'est perdre la maîtrise de la voiture, perdre le contrôle. Et c'est ça le drift, c'est la contrôler qui تكون hors en contrôle. plein dérapage. Ouais. وشنو هما لي باركور ولا لي بيست اللي ديري فيهم le drift في الجزائر؟ Bah en fait pour le moment ما عندناش un terrain précis. Parce que ما عندناش circuit ou là autre chose. Donc ça dépend. Des fois on va dire on s'entraîne. حنايا نسناو parce qu'on n'a pas des autorisations pour ça. C'est notre problème parce qu'on n'arrive pas à s'entraîner. Mais on s'entraîne qui تكون عندنا une émission ou là des fois 5 juillet, des fois ça dépend. ممكن ان اسباس كبير وطويل وفيه غودروني بين غودروني. فيه un bon bitume genre ما يكونش ليس بزاف parce que ليس ما تقدرش توتيليزي لا بيسونس. شغل فيها حسابات genre كي يكون شايد روحو البيتوم انت سي انكور ميو pour mieux contrôler. تكون l'adhérence في les pneus avant. كي تكون l'adhérence tu contrôles beaucoup mieux la voiture. ايوا نسقسيك les pneus avant. كيفاش ندير ان بون دريفت؟ انا حاب كيفاش انا نحب ندير دريفت؟ كيفاش نقدر ندير ان بون دريفت؟ كومون بيان فير؟ il faut jouer sur les forgés déjà. لازم تفهميني. ايوا سي صح. كاين plusieurs techniques. D'accord, oui. Il y a les techniques كيفاش بالاكسيليراتور، كاين بلي كو دو فولون. genre سهله كاع اللي نقدر نقول لك c'est de donner un coup de volant
Oui. genre Oui. extérieur, Oui. intérieur. Genre إذا حايب زعما نقولوا D'accord. rond-point ولا. D'accord. في الرون-بوان ما ديروش كيما ما ديروش en plein ville. ما ديروهاش en plein ville non. Oui. Donc في الرون-بوان دونك هي راهي تدور تضربها بسونس كونترير ومن بعد تعاود تضربها لانتيريور. داكور. وكانت تتقلب نو؟ Ça dépend de la voiture, لازم تكون propulsion. اوكي. Donc propulsion فهميني في لو ديتاي تاع لا فواتور كيفاش لازم تكون. كيفاش لازم تكون ديجا لازم تكون propulsion. هذه فواتور نورمال باش دريفتي في طريق نورمال. في بلاصه سيكوريزي وي بيان سور لازم. Sinon, هذه بلا ما نقولوها لكم ماشي باش تسيوها. مي كي تكون اون فاتور بروفيسيونيل فيها حسابات واحد اخرين فيها ريغلاج واحد اخر كاع. داكور. دونك ديجا مينيموم لازم وي. تكون بروبولسيون سي تكون الروادي تاع اللور؟ لا هما لي رو موتريس لي رو اريير موتريس. داكور داكور دونك ما يكونوش الرود ما يكونوش برك يتبعوا تاع القدام دونك يكون عندهم بروبولسيون فوالا. تقدر تكون 4 رو موتريس مي enfin on a géré on a plus des roues arrière motrices genre Mercedes ou BMW داوش عندنا pour le moment. Il n'y a pas trop de voitures de modèles de voitures qui sont faites pour le drift et pour une vraie voiture de drift genre une préparée pour les compétitions les circuits les bitumes les شادين راحهم بزاف لازم تكون ديجا puissance تاع الموتور لازم قد ما يكون puissant قد ما يكون مليح خير تكون تانيك لا سسبونسيون تاعها ديفيرونت شغل تاع لافون مرابسه لاغيير نطلعها باش لافون يكون بلوس الاحتكاك داكور وي شغل لاديرونس تكون بلوس في لافون ولاغيير تطلعها et les suspensions تبدلوا bon لازم les arceaux de sécurité pour la sécurité bien sûr siège baquet باش la sécurité de 1 de 2 باش تكون une meilleure conduite شغل راك bien entouré par le siège شغل شايد راه bien sûr frein à main hydraulique un frein à main les freins à main normaux شغل طلع ويشد روحو طالع بصح frein à main hydraulique طلع يحبط وحده شغل تطلق يحبط وحده direct c'est ça un frein à main hydraulique مي هذا مديور سبيسيالمون بور لو دريفت pour le drift yes شو تبان لك عندك سياره تاع لو دريفت non pour le moment ما عنديش encore de voiture spéciale في الدريفت donc عندك سياره تاعك مي ما عندكش سياره non même سيارتي درت بها اكسيدون كيفاش بعيد الشر وين درتي بها اكسيدون في l'autoroute il y avait une plaque d'huile renversée يا دونك راكي دوكا سون فواتور ouais دونك كي تحبي ديري لي زونطرينمون تاعك كيفاش ديري كاين السياره تاع الفيدراليه لا ماشي تاع لا فيدراسيون en fait on s'entraide les pilotes الاخرين راؤوف surtout Ghost Dance il passe sa voiture on s'entraîne ensemble donc كاين سياره بيناتكم اللي هكذا ويسلفها لكم يدك ديروا yes exactly كاين منافسات عالميه ولا افريقيه ولا وطنيه اللي يندار فيها لو دريفت وي كاين وطنيه كاين عالميه في الجزائر grande activité oui كاين organisé même Red Bull plusieurs fois genre 2 fois je crois لا une fois Red Bull d'accord d'accord اوكي دونك كاين مسابقات وطنيه oui non 2 fois Red Bull je crois وانت شاركتي فيهم non pas encore parce que دخلت le milieu نقولوا pro تاع le drift genre en tant que pilote نقولوا en novembre اللي فات d'accord نوفمبر اللي فات ouais مي كي نشوفوا الانستغرام تاعك فيه 30000 كيفاش تفسري بان الناس في ظرف صغير عندك بون الانستغرام حليتو عامين presque عامين نقولوا presque عام ونص من حليتو mais avant je faisais du drift avec ma voiture اللي درت بها accident genre je faisais du street drift c'était illegal وين كنت دايره justement bon je vais pas donner les endroits parce que le rachet maquillé c'est pas fermé c'est pas sécurisé سمحي لي ايوا ديجا انا نوجه ميساج للناس اذا عندك ماروتي ولا عندك ايديس ولا عندك بيكان ما باش بعدك اذا نقصوها بالكو ديروا باسكو حنا رانا نديروا سي ان سبور à part entière c'est un sport mécanique ça veut pas dire بليك انت بكروستك الشابه هذيك تروح دير عفسه في رومبوان ولا sans ça genre si vous choisissez un endroit اللي تعلموا فيه parce que en fait malheureusement on est dans un pays مازال ما فيهش les endroits وين الغاشي يروح يتيستي يروح يسي genre y a pas de circuit pour le moment مازال ما حلوش circuit كاين ان بوزوان باش الناس كاين ان بوزوان باش الناس تمارس هاد الرياضات oui donc ce que je peux conseiller c'est bien choisissez des endroits ما كاش كاع الغاشي واحد بطريق مغلوقه ولا جو سي با راح تمك معليش سي مع روحك بلا ما ديرونجي والناس بلا ما ديرونجي بلا ما تقتل العباد معك سي تو هذه هي يصرا مرات وين يصراو دي بروبلام وين يصراو دي اكسيدون كوم سا كي الواحد يكون يدير دريفت Bah, en fait, le drift, la voiture de drift est conçue pour se normal. Mais pour le moment,
فروحي مازال ما صراتليش pour le moment. الحمد لله ان شاء الله ما تصرش ان شاء الله ما pas encore تصرش. ma voiture. Donc D'accord. كنت طوموبيلتي سهل. لا ان شاء الله ديجا تخدمي لا فواتور تاعك إن شاء الله. قلتي باللي Ouais. درتي اكيدو Ouais. منا وروح. هل مثلا انت راكي داخله في فيدراليه تاع رياضات الميكانيكيه وهل فيه محاولات باش انه يكونوا دي باركور باش انه يكونوا دي زوندروا وين الواحد يقدر يمارس هذه الرياضه في مكان امن؟ Oui, en fait راني مع le club تاع شيراغا تاع ميجا كارت. سي ار ام سي. C'est RMC normalement, Mhm. Chiraga. Bon, ils sont en train de prévoir un circuit, Inch'Allah, la nouvelle ville d'Assidi Abdallah Seralda. Oui. Avec le circuit, il sera parfait pour le drift. Donc, D'accord. on espère qu'ils le finissent à temps. باش نبداو نentraîner au تماك. Au moins, on aura un endroit où nous entraîner parce que de cas à cas, c'est pas possible. Déjà, le terrain هذا je pense que راهم بداو فيه لي موطو راهم يديروا فيه لي Oui, موطو exact, دونك هذاك هو اللي راح يكون ان شاء الله نعم. اليوم دو دريفت. اليوم ايوانتي اتيديونت قريتي بلوتو كملتي ماستر اون ماركتينغ. احكي لي على الانتوراج تاعك يعرفوا باللي عندك انت مولوعه بالسيارات بالرياضات الميكانيكيه بالدريفت. احكي لي لي زامبرسيون تاع الانتوراج تاع لي بارون تاع بالك لي فخير ولا. Bon, pour l'entourage, كبرت في هذاك le milieu. Genre, كبرت avec mon oncle qui a partagé avec moi sa passion de la moto, déjà. كبرت à l'âge de 6 ans, بديت نركب معاه et tout. Donc, من صغري, ouais, il me partageait de la passion. Et j'avais d'autres oncles côté maternel, ils déroulent la mécanique. Donc, j'ai toujours été attirée par le domaine. Donc, c'est pas un choc pour mes parents ou mes amis, mais mon entourage. ما يخافوش عليك. Si, mais ils peuvent rien faire. خلاص. C'est bon, genre, c'est un truc qui vit en moi. Genre, je peux pas vivre sans ça. La maman par exemple est-ce que توصيك Non, bien sûr. تقولي راني رايحه ندير له دريفت. Fais attention, barkada ma canne, mais elle Bien. peut pas me dire plus que ça. Genre. واحكي لي à quel point c'est important que اليوم الواحد تكون عنده رياضه في وقتنا في الظرف هذا وخاصه انه اليوم ما كاينش بزاف لي زيسباس دو لوازير في البلاد في الحومات تاعنا في البلاديه تاعنا. دونك قولي لي لما انت شحال سي امبورطون ليك كو راكي تميتريزي ان سبور. Bah, c'est un sport, déjà tous les sports, c'est bien pour le moral, déjà. Ouais. Et de le maîtriser malgré les conditions qu'on a ici, c'est un peu difficile à vivre de la passion, tout court. Mais malgré ça, on fait tout notre possible pour essayer de l'évoluer, de faire évoluer le sport en Algérie, parce que l'évolution Tao va ouvrir d'autres opportunités, qui m'a d'autres circuits, peut-être des sponsors, Inch'Allah, parce qu'il n'y a pas de sponsor gaffe, fait le domaine enfin le secteur d'activité. Donc, c'est ce qu'on attend. Et هما الصعوبات اللي نتلاقاو بهم. انا نتمنى لك التوفيق ايوا سيرتو في لو سبور ميكانيك هذا. ديجا سي ان اونور اللي جيتي لينا وخصصتي لنا وقت في جو راديو. ندير كيسيون شنو هما الطموحات تاعك ايوا في لو دريفت؟ بون طموحات اقصى طموح اقصى الفوق كاع فوق كاع بيلوت في المونديال ان شاء الله. بيلوت في المونديال ان شاء الله. داكور سي بوسيبل. Oui, pourquoi pas. Oui, et pilote mondial, est-ce que مسابقة تاع الفورمولا 1 ولا مسابقة؟ نو ماشي نحكوا على داكور انا في الدريفت. داكور. J'ai envie de faire ça في الدريفت. Les autres activités j'adore et j'ai envie de les pratiquer, que ça soit le cross, que ça soit l'off-road, que ça soit le karting, parce que je fais du karting aussi, je suis pilote kart. Je veux les pratiquer mais pas autant que le drift. Le drift je veux évoluer فيه. الاخرين نديرهم شغل هكايا. شحال تقام؟ قلت لك داني لا كيسيون مي ماذا بيا نزيد اون اوت كيسيون. شحال تقام سيارة باش quand on équipe une voiture pour le drift, شحال تقام لنا généralement? Généralement, bon, il n'y a pas un prix fixe parce que ça dépend de ta ouche. Est-ce que tu la plus basique? La plus basique, tu peux 100 millions. Ça dépend de ton mobile. Basique. Basique 100 millions. 100 millions. Mais بلا ما نحسبوا السيارة. تطلع. دو بريفيرونس تكون سيارة قديمة ولا سيارة جديدة؟ قديمة. وعلاش؟ Parce que de 1, ما فيهمش l'électronique. D'accord. Ils sont plus faciles à la mécanique تاعهم. De 2, les pièces تاعهم sont moins chères que كاين وحده الدريفت E92 تاع نقاوس. Elle est enfin nouvelle, on va dire plus récente que l'autre. Les pièces تاعها sont super chères.
genre donc لازم وحده كيما E36 كيما la plupart des pilotes هكذايا كاين مرسيدس قدم toujours تحت les années 2000 ما هذوك كندخلوا لواد كنيس نلقاهم غاليين هاد الكرارس ما باليش علاش بالك نتوما اللي لا دوموند لا طحتوا عليها بزاف وي تلقاهم غاليين الجدد راك تهضر على جدد ولا القدم لي فواتور القدم غاليين غاليين مي جو بارل اون فواتور دو دريفت لا بلو بازيك كي علاش قلت لك 100 مليون باسكو شغل تدي كاركاسه عيانه جوغ دريفت با اوبليجي دافوار اون فواتور بروبر شابه قلت لك مديون للدرب الخبيط وعاود خدم وخبط هذه هي دونك با اوبليجي تكون شابه بون entre parenthèses les bien sûr très bien alors entre parenthèses les compétitions les juges qui font juger à la car park drift tu parles du drift في الباركينغ genre parking دريفت عندك لازم تدور منها لازم تخبط هاد العفسه لازم هذه كيفاش يجيوك على لا فواتور يجيوك كيفاش عامله اسكو شابه اسكو ماشي شابه يجيوك على لا فومي اسكو genre donc c'est un système de notation par jury c'est un show genre qui compte car park drift et ça consomme beaucoup de pneus ça dépend du bitume mais ça consomme ça dépend السوقه ثاني كل واحد كيفاش كاين اسكو كاين سوقه معينه اللي تخليك انك ما تكونسوميش بزاف لي بنو كاين دي شوز اللي مازمش ديرهم باش ما تكونسوميش لي بنو genre كاين je sais pas comment on appelle ça je devrais te montrer باش ما نقدر لازم نشوف ان شاء الله مي ميم ثاني الكودرون تاعنا يقدر تاع الجزائر الكودرون اللي عندنا في الجزائر يبان لك يكونسوم بلوس دو بنو كو نو جو بارل دو كودرون تاع الطريق تاع لي باركينغ ça dépend كيما 5 juillet كاين جهه وين يكونسومي genre 15 minutes même pas جوج دورات 3 بدل البنو bon ouais 5 juillet كاين جهه في 5 juillet مي كاين واحده اخرى جهه اللي انتم ربيعينكم اللي عندكم دي سبور ولا عندكم دي اوبي هكا اللي كي دوموند بوكو دارجون كي دوموند سبور دو ريش سبور دو ريش اي ان شاء الله علاش لا ما يوليش ان سبور ولا ميم اكسيسيبل ا تو الموند خاطرش سا بيرمي للناس انها تمتص العديد من الامور على بالك حتى انت على بالك بهذه حتى الحوادث المرور اليوم التحسيس يقدر يندار ترافير لي سبور ميكانيك سيغ تنقص انا بيرسو نقصت السوقان جوغ شو ديفني موان دونجروس جو في الطريق خاطرش في الطريق تفهمي بلي هاد الطريق مديوره الطريق ماشي بور فير د لا فيتاس ولا ماشي با جوست سا جوغ تفهم بلي tu t'amuses pas genre تخرج هكا تخيط نو genre si t'as envie de t'amuser روح سيدي سرحان في لي كورس بليكوت هادوك روح خيط enfin ماشي خيط genre سوق دي لا تراجيكتوار تاعك سي مانيفيك genre تماك تحس بلاك تسوق ماشي genre في الطريق الناس تسوق واحد داخل الخدمه وانت خارج من الخدمه والناس تخيط في لوطوروت تخيط في سي بلو باسيونون دونك un petit charme mais pas vraiment bien sûr ça n'a pas de charme après tu comprends là mais après في sport mécanique ça ne doit pas avoir de charme là c'est تشوفينا parce que في لوطوروت non معليش يعني juste يعني pour rigoler برك mais j'espère que vraiment غدوه ان شاء الله يكونوا دي باركور يكونوا كما قلتي في سيدي سرحان وسيدي عبد الله ان شاء الله حتى في ولايات واحده اخرين وي ان شاء الله au moins les gens pourront يخرجوا هذيك لاغاج بتاتر اكزاكتومون هذيك تاع الادرينالين انا نشكرك بزاف ايوا على حضورك يعطيك الصحه على الحوار نتلاقاو بك ان شاء الله في ظروف اخرى ونتمنى لك التوفيق وان شاء الله تلحقي لي اعلى مراتب والترف ديال الاعلام تاع البلاد في محافل دوليه ان شاء الله يعطيك الصحه ايوا مع السلامه